دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ، فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رحیم اللہ، کریم اللہ، 14 دی عزت عظمت دے صدقے، اولیاء دے صدقے، اوصیاء دے صدقے، 1,24,000 پیغمبر دی عزت عظمت دے صدقے، 72 شہداء دی عزت عظمت دے صدقے، امام حسین بادشاہ دے پتراں دی پاک نعلین دے صدقے، جناب امیر مسلم دی اوکھی شہادت دے صدقے، مالک اللہ تمام دا ٹرایا منظور و مقبول فرماوے۔ مالک اللہ تہاݙے قدم قدم دے بدلے ہزاراں ہزاراں گناہ معاف فرماوے۔ مالک اللہ تہاݙی اولاد کوں نیک بݨاوے۔ نماز پنجگانہ ادا کرݨ دی توفیق عنایت فرماوے۔ مالک اللہ بانیان صاحبان دے پرخلوص اہتمام لنگر طعام نذر نیاز مالک منظور و مقبول فرما۔ مالک بیمار کربلا دی عزت عظمت دے صدقے، امام سجاد دے ݙکھاں تکلیفاں دے صدقے، بھائی کالو کوں مکمل صحت یابی عطا فرما۔ عزت حیدر دے صدقے اوندی اولاد کوں نیک بݨا۔ مالک اللہ لوندھا برادری دے جتنے مرحومین ایں در فانی توں کوچ کر ڳئن، مالک تمام دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ اعلیٰ علیین اچ مقام عطا فرما۔ جتنے مومن بیمار ہن، شفائے کاملہ عاجلہ عنایت فرما۔ جتنے مومن بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ بھائی مکھݨ دی زندگی دراز فرما۔ رزق خیر اچ وسعت عطا فرما۔ بھائی حسنین دے والد صاحب دے درجات بلند فرما۔ اعلیٰ علیین اچ مقام عطا فرما۔ مالک اللہ ساݙیاں دعاواں کر قبول، بحق محمد علی و بتول۔ مالک 12ویں شہنشاہ دے ظہور اچ تعجیل فرما۔ ساکوں اس قابل بݨا، اساں سرکار دی نعلین تے بوسہ ݙیوݨ دے قابل ہو سکوں۔ یقین محکم ہے، ساریاں دعاواں قبول ہن۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند تر صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، اچی آواز نال صلوات پڑھو۔ اپݨے اپݨے رزق دے اضافے واسطے اچی آواز نال صلوات پڑھو۔ 12ویں شہنشاہ دی آمد اور سلامتی واسطے اچی آواز نال صلوات پڑھو بابا۔ اللہم صل علی محمد وعجل فرجک آل محمد۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، اللہ علی دا بھی خالق ہے، اللہ محمد دا بھی خالق ہے۔ جیویں خالق و مالک دا نام بلند ہے، بلند آواز نال نام چیسوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ ٻہوں سوہݨا نام ہے، رل کے چیسوں نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ایویں نہیں، ایویں نہیں، حلالی موالی ݙوہیں ہتھ بلند کر کے غدیری نعرہ حیدری۔ حسینیت، سب ٻولو حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، اہل بیت دے دشمن تے لعنت۔ بلند تر صلوات۔ میں تہاݙے وطن دا نوکر ہاں۔ تہاݙیاں دعاواں نال اے سوہݨا منبر عطا کیتے مالک۔ تے ہݨ تہاݙی دعا ساتھ ݙیوے، نوجوان بھراواں دی داد ساتھ ݙیوے تاں میں ایویں تھوڑا جیہاں پڑھ گھناں سئیں۔ ایویں تھوڑا تھوڑا ذاکر کوں پڑھاؤ یار، ٻولو۔ ہاں، ذاکر نال ٻولیسو تاں ذاکر پڑھسی نا۔ ہاں، مجمع چپ ٻیٹھا ہووے، ذاکر جیڑھا اپݨا سبق یاد کیتی ودا ہووے، لالا او بھل ویندا ہے۔ ہاں، مالک تہاکوں زندگی ݙیوے۔ تے میں ہر منبر تے گزارش کریندا رہنا، بھائی اللہ ݙتہ، اسلم بھائی، زبان او چنڳی ہوندی جیڑھی حسین بادشاہ دے ذکر دی زینت بݨے۔ بابا امانت علی شاہ، اس زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی ہوٹل تے ٻولے، ڳلی بازار اچ ٻولے، روڈ تے ٻولے، مظلوم دے ذکر اچ نہ ٻولے۔ اے دروازہ ٻہوں وݙا لجپال ہے۔ ٹھیک ہے، تساں امیر ہوسو، لیکن حسین توں بعد ہوسو۔ ٻہوں وݙا امیر ہے حسین بادشاہ۔ ہاں۔ ایں دروازے تے اساں تساں منگتے ہیں، اساں سوالی ہیں۔ تے جیڑھا جیڑھا بندہ اپݨی اپݨی غرض گھن کے آئے، مالک منظور چا کریسی۔ اجازت ہووے تاں میں ایویں ذکر پاک تھوڑا جیہاں پڑھ گھناں سئیں۔ ہک اچی آواز نال صلوات تاں پڑھو چا سئیں۔ دعا کرائے، امتحان نہ گھنائے۔ اساں تہاݙی دعا دے قابل ضرور ہیں، امتحان دے قابل نہیں۔ ہاں، بسم اللہ کراں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ بلند صلوات۔ الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ صلوات۔ اجڑے ہوئے مقدر جگائے حسین نے۔ حسینی ماتمی عزادار ضرور ٻلیسی۔ اجڑے ہوئے مقدر جگائے حسین نے، روتے ہوئے ہمیشہ ہنسائے حسین نے، روتے ہوئے ہمیشہ ہنسائے حسین نے۔ شہر دا کاظم، کاظم میں مجلس حسین میں گیا، میرے سارے گناہ مٹائے حسین نے۔ نعرۂ حیدری۔ جیڑھی دعا کعبے قبول نہ ہووے، او ایں جاہ تے ضرور قبول ہوندی ہے۔ میݙے دل آہدا ہے، اتھیں ہک ٻئی امام حسین بادشاہ دی سخاوت دی رباعی پڑھاں چا۔ چشم ڈھیر ہن تے عین ہکے۔ تساں نہ ٻولو میݙے نال۔ بسم اللہ کراں۔ چشم ڈھیر ہن تے عین ہکے، سکون ٻہوں تے چین ہکے۔ میں ݙٹھے عظمت زمانے اندر، یزید ٻہوں حسین ہکے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میݙے بعد سینئر مداح خوان، زندگی دراز فرماوے، بابے امانت علی شاہ دی، او موجود ہن، زیادہ دیر انتظار نہ کراواں۔ اجازت ہووے تاں میں اتھیں علماں آلی سرکار دا قصیدہ سݨاواں چا تہاکوں۔ ݙیکھو، مولانا صاحب ہووے، او اپݨے رنگ نال مجمع کوں گائیڈ کریندا ہے۔ تے سوزی ذاکر ہووے، او قصیدہ پڑھ کے اپݨے رنگ نال مجمع کولوں داد گھندا ہے، دعا گھندا ہے۔ اجازت ہووے تاں میں اتھیں قصیدہ سݨواواں چا سئیں۔ او بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ چلو بھائی، کٹھے پی گھنسوں۔ جتنا جتنا ذہناں دے وچ تکھے گھوڑے آلی سرکار دا معیار وقار بلند ہے، اتنی بلند صلوات پڑھو تے میں قصیدہ سجا کے پڑھاں سئیں۔ میݙا یقین ہے سارے علماں آلے دے مرید ٻیٹھے ہو، سرکار عباس نال محبت کرݨ آلے ٻیٹھے ہو، بلکہ مودت کرݨ آلے ٻیٹھے ہو۔ تاں قصیدہ میں، مشتاق بھائی، میݙا دل آہدے میں ایویں سجا کے پڑھاں جیویں تساں چپ کر کے سݨدے ٻیٹھے ہو۔ میں والے پیر دے رتبے ݙساواں کیا۔ بسم اللہ کریں۔ ہاں، ہݨ تھوڑی دیر واسطے میں اپݨے آپ کوں قابو کر ٻاہنا۔ ہاں، بسم اللہ کریں۔ اسلم بھائی، ٻچڑے جیون تیݙے یار۔ مالک تہاݙے بھائی دے درجات بلند کرے۔ ایں ذکر پاک دی عزت عظمت دے صدقے جتنے ٹر آئے ہو، مالک ساریاں دے مرحومین دے درجات بلند کرے۔ ہاں، میں علماں والے پیر دے رتبے ݙساواں کیا۔ ڳالھ اتھائیں کھڑی ہے۔ ہاں، بسم اللہ کراں۔ اچھا، تہاݙی دعا نال میں اتے ونڄاں پیا۔ ݙیکھو، سریلا بندہ کوشش کریندے کہ اپݨے رنگ نال میں مومناں ماتمی عزاداراں توں دعا گھن گھناں۔ ہر کہیں تے مالکاں دی طرفوں وکھری وکھری عطا ہے۔ تے ہر بندہ اپݨے اپݨے فن نال ماتمی عزادار توں داد ہی گھندا ہے، دعا ہی گھندا ہے، پیسے گھندا ہے۔ میکوں پیسے دی لالچ نہیں، دعا دی لالچ ضرور ہے۔ ہاں، بسم اللہ کریں۔ میں علماں والے پیر دے رتبے ݙساواں کیا۔ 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 سجدے ودی کریندی ہے عباس نوں وفا۔ بسم اللہ کریں۔ کوئی طاقت نہیں، کوئی حیثیت نہیں کہ میں مقام عباس بلند کراں، مقام عباس ݙساواں۔ اپݨی چھوٹی جئی طاقت نال، چھوٹی جیݙی زبان نال۔ عباس مولا دا تعارف کراوݨا چاہنداں، پوری توجہ ہووے بھائی، بسم اللہ کرنا۔ عباس ایسی ہستی ہے عصمت دے ویہڑے وچ، عباس ایسی ہستی ہے عصمت دے ویہڑے وچ، عباس ایسی ہستی ہے عصمت دے ویہڑے وچ۔ اک منگدی رہی مسلط ہاں میݙی سیݨ سیدہ۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ٻہوں سوہݨا استقبال کیتے نے، دعا کیتی نے۔ اجازت ہووے تاں میں اتھیں قصیدہ حسین بادشاہ دے سوہݨے پتر دا پڑھاں چا سئیں۔ 11 شعبان ہے، خوش جہان ہے۔ پاک بی بی سیدہ دی جھولی دے وچ حسن دے مکمل قرآن دا نزول ہویا ہے۔ جئیں ویلے علی اکبر بادشاہ دا نزول ہویا ہے، حسین بادشاہ ایویں پتر کوں چئی ٻیٹھے، کہیں ویلے سڄا پاسا چمدے، کہیں ویلے کھٻا چمدے۔ ایہو منظر ݙٹھے دائی فضہ۔ بسم اللہ کرو، ٻولو یار تھوڑا تھوڑا۔ ایہو منظر ݙٹھے دائی فضہ۔ جلدی دے نال تطہیر آلے کوٹ دے وچ آئیے۔ اتھاں آ کے جیڑھی منادی کیتس، اوندا نام ہے قصیدہ۔ پڑھاں چا سئیں؟ ہک اچی آواز نال صلوات تاں پڑھو چا۔ یا تساں بکھے ٻیٹھے ہو یا میکوں پہلی دفعہ ݙیہدے پئے ہو۔ اچی آواز نال صلوات پڑھو یار۔ لالے گھر شبیر دے آیا سوہݨا لال ہے، لالے گھر شبیر دے آیا سوہݨا لال ہے، لالے۔ اے منبر حسین ہے، میں جھولی چا کے دعا پیا کرینداں۔ شالا تہاݙے ٻچڑے وسدے رہون، تہاݙے ٻچڑے جیندے رہون۔ شالا او بھیݨاں جیندیاں رہون، جیڑھیاں بھراواں دیاں تانگھاں رکھی ودیاں ہن کہ ساݙے بھرا جوان تھی ودن، اساں بھراواں کوں پلو بݨسوں۔ آیا سوہݨا لال، لال ہے گھر شبیر دے۔ آیا سوہݨا لال۔ یوسف دے کل حسن توں ودھ ہݨ، یوسف دے کل حسن توں ودھ ہݨ سوہݨے ایندے وال ہے، لال ہے۔ چلو، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ پنجاں آلیاں واسطے، ہتھ بلند، نعرہ حیدری۔ منبر دی عزت دی قسم ہے، حسین بادشاہ دے ہتھاں تے جناب علی اکبر، کہیں ویلے اسمان دو ݙیہدے حسین بادشاہ، کہیں ویلے پتر دے چہرے دو ݙیہدے، مسکرا مسکرا کے ٻیٹھا آہدے، اکبر نے نور اکبر دا فرصت نال بݨایا ہے، اکبر نے نور اکبر دا فرصت نال بݨایا ہے، اکبر نے نور اکبر دا فرصت نال بݨایا ہے۔ سرور وانگوں ݙسدا پیا ہے، سرور وانگوں ݙسدا پیا ہے۔ ایندا حسن جمال ہے، لال ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ٻہوں سوہݨا سوہݨا نے۔ زیادہ پڑھ ڳیاں، تھوڑا پڑھݨے۔ میݙا دل آہدے، جیڑھے بندے گھروں اس نیت تے ٹر آئے ہو جو ونڄ کے اوں دروازے تے مکاݨ ݙیوں، جیڑھا دروازہ مسلماناں ہک ݙینہہ دے وچ لٹا ہے، یا انہاں بیبیاں کوں پتراں بھراواں دی مکاݨ ݙیوں، جیڑھیاں بیبیاں 12 محرم دے ݙینہہ نالائق دکان دے نالائق زیور لائق ہتھاں دے وچ پا کے، مشتاق بھائی، مقتل گاہ چوں ایویں لنگھی ہے جیویں لڳدے کجھ نہ ہوون۔ تیݙی ہنج ڄاݨے، شام دی لٹی حسین ڄاݨے۔ او میݙے وطن دے مومن ماتمی عزادارو، کݙاں تاں وسدے ہن جݙاں وسدے ہن نوکر دا ناں عباس۔ جݙاں وسدے ہن جڳ توں سوہݨے وسدے ہن۔ جݙاں وسدے ہن جنت اچ جوڑے آندے ہن۔ علم دی عزت دی قسم ہے، جݙاں اڄڑین قبراں نال قبراں نہیں رلیاں، بھرا کربلا، بھرا کربلا، بھیݨ شام۔ ہائے۔ بسم اللہ کراں۔ ٻچڑے جیون تہاݙے۔ جݙاں وسدے ہن، جڳ توں سوہݨے وسدے ہن۔ جݙاں اڄڑین بھرا دا کفن کوئے نہ، بھیݨ دی چادر۔ ہائے۔ بسم اللہ کراں۔ ہنج وس اچ نہیں، ہائے کرݨا تہاݙے وس اچ۔ اے میݙا یقین ہے، میݙا ایمان ہے۔ ایں مجلس حسین اچ توں کلھا نہ آیا۔ کہیں دے نال دھی ضرور ہوسی، کہیں دے نال بھیݨ ضرور ہوسی۔ ہے مشتاق، میکوں علم عباس دی عزت دی قسم ہے، بندہ دھیاں بھیݨاں نال رلا کے اس دروازے تے ویندا ہے جتھوں نبھدی نہ ہووے۔ حسین بغیر نبھدی نہیں۔ بسم اللہ کریں، ٻچڑے جیون تہاݙے۔ اے وی میکوں پک ہے، بھرا بھراواں دے ماݨ ہوندن، بھرا بھراواں دی کمر دا زور ہوندن۔ اڄ وی میݙے سامݨے بھرا ٻیٹھن جنہاں دا نوجوان بھرا ٹرائے تے اوندیاں دھیاں در بدر ہو ڳئین۔ بسم اللہ کراں۔ میݙا دل آہدا ہے، اتھائیں ݙو بھراواں دا تذکرہ کراں چا۔ ݙکھ بھری کہاݨی، شالا ترٹن نہ ماݨ او بھراواں دے، مک ویندی اے ساری آس۔ توݨے پتر نہ ہووے، ویر ہووے، تاں وی وقت تھیوے۔ ہائے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں چاچا، میں نوکر ہاں، نوکر ہاں، زندگی دراز ہووے۔ دھیاں علی دے تیݙے طرح دی ہوون۔ شالا ترٹن۔ وقت تھیوے۔ بسم اللہ کراں۔ ٻچڑے جیون تہاݙے۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، مک ویندی اے ساری آس۔ توڑے پتر نہ ہووے، ویر ہووے، تاں وی وقت تھیوے۔ بسم اللہ کراں۔ سارے دعا منگو، بھائی اکرم دے درجات بلند کرے مالک۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ آہدا پیاں تے شبیر کوں اپݨی ہاں غربت دا تھیا اوں ویلے احساس، او جݙاں ناویں ضرب تے شمر نے پچھیا تیݙا کن ڳئے ویر۔ ہائے۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ ٻچڑے جیون تہاݙے۔ بسم اللہ کراں۔ شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، تے مک ویندی اے ساری آس۔ توڑے پتر نہ ہووے، ویر ہووے، تاں وی وقت تھیوے۔ ہائے۔ بسم اللہ کراں۔ تے شبیر کوں اپݨی ہاں غربت دا تھیا اوں ویلے احساس، او جݙاں ناویں ضرب تے شمر نے پچھیا تیݙا کن ڳئے ویر۔ ہائے۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں، ٻچڑے جیون تہاݙے۔ بسم اللہ کراں۔ بسم اللہ کراں۔ شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، تے مک ویندی اے ساری آس۔ توڑے پتر نہ ہووے، ویر ہووے، تاں وی وقت تھیوے۔ ہائے۔ ادھا ویݨ بزرگاں دے رنگ وچ پڑھاں چا۔ ضرباں ودھدیاں آئین، نبی ٹٻا چھڑیندے ڳئن۔ 4 سال دی دھی نیڑے نیڑے تھیندی آئی ہے۔ دعا منگی کرو، اللہ ست پتر ݙیوݨے، مالک ہک دھی ضرور ݙیوݨے۔ تجربے دی بات ہے، اللہ نہ کرے کہیں دھی دا بابا ٹر ونڄے، ممبر دی عزت دی قسم ہے۔ رشتہ دار سم ویندن، جوان سم ویندن، نادان سم ویندن، مہمان سم ویندن، دھی کوں ساری رات نندر نہیں آندی۔ ہائے۔ کہیں ویلے چارپائی دے سڄے پاسوں آ ٻہندی ہے، کہیں ویلے کھٻے پاسوں آ ٻہندی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ دعا منگی کرو، اللہ ست پتر ݙیوݨے، مالک ہک دھی ضرور ݙیوݨے۔ تجربے دی بات ہے، اللہ نہ کرے کہیں دھی دا بابا مر ونڄے، پتر ساری رات سم ویندن، رشتہ دار سم ویندن، جوان سم ویندن، دھی کوں ساری رات نندر نہیں آندی۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، کہیں ویلے چارپائی دے سڄے پاسوں آ ٻہندی ہے، کہیں ویلے کھٻے پاسوں آ ٻہندی ہے، کہیں ویلے پیراں آلے پاسوں آ ٻہندی ہے، کہیں ویلے ݙاڑھی تے بوسہ ݙیندی ہے۔ رو رو کے آہدے، بابا توں تاں ٹرا ویندیں، میکوں ݙسا، میکوں کہیں دے آسرے چھوڑی ویندیں۔ بابا میݙے ݙیکھ، میں تیݙی دھی ہاں۔ بابا تیݙے ٹر ونڄݨ دے بعد کوئی میکوں ایں گھر اچ آوݨ ݙیوے یا نہ، کوئی میکوں بھیݨ سمجھے یا نہ۔ ممبر دی عزت دی قسم ہے، ناویں ضرب واسطے ظالم کمینے خنجر اٹکائے۔ ایں ݙٹھے مظلوم دے تسے لب پئے ہلدے ہن۔ ایں کمینے سوچے جو میکوں حسین بد دعا پیا ݙیندے۔ اے اپݨے کن حسین دے منہ نال گھن ڳئے۔ ممبر دی عزت دی قسم ہے، کوئی بد دعا نہ پیا ݙیندا۔ علی اکبر دا پاک بابا۔ ہک لحظہ میکوں قتل نہ کر، میں کرنا حسین تکدا۔ ٻچڑے جیون تہاݙے۔ او میݙا نانا آ ڳئے کربل وچ گھن دھی اجڑی، اجڑی کوں نا۔ رنے کربلا دا غریب شمر دے پاسے ݙیکھ کے آہدے ہوندا نازک رشتہ ہے ماواں دا دنیا تے قائم، قائم مثال۔ او میکوں ماء دے سامݨے ہے وہ قتل نہ کر، میݙے چھوڑ ݙے سارے، سارے دے۔ بھئی مکھݨ میکوں ممبر دی عزت دی قسم ہے، ظالم کمینہ دا اتھائیں مریساں۔ ماء دے سامݨے مریساں، بھیݨ دے سامݨے مریساں، دھی دے سامݨے مریساں۔ حسین آہدے تیں مارنا، میں مری ونڄݨا، لیکن میݙے دل دی حسرت ہے۔ شمر آہدے کیڑھی حسرت ہئی؟ تڑپے بتول دا چن، میکوں علم عباس دی عزت دی قسم ہے، شمر کمینے دے پاسے ݙیکھ کے رو رو